Bismillahirrahmanirrahim. Okay, we were here. Yes, sir. Next. So, Alf. Okay. Samanun. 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 Next. Salasun. 20. Salasun. Yes. Okay, Salasun. Then Last this one is is Sittun. Next student, Tadrib Sani Miladad. Arrange the numbers. Read this one. This is Next student. Ishrun. Next student. عشرون. Next. Start from here. This is ستون. ثمانون. No. أربعون. Salasun. We need to write here. Salasun. Salasun. Oh, ثلاثون after that. Okay. ثلاثون. أربعون. خمسون. ستون. سبعون. Sab'un. ثمانون. تسعون. ألف. Mia. Mia. This is مئة. Okay. مئة. ألف. Tadrib Salis Akmil ila Mia. Complete until 100. Next student. Yes, sir. Ishrun Yes. is 20. Ishrun. Salasun. Yes. Arbaun. Khamsun. Sittun. Sab'un. After Sabun will be, sir. Tisun. Tamanun. Tisun. Mia. Alf. الوحدة الخامسة عشرة الصيحة الدرس الواحد والثلاثون بعد المية التركيب النحوية التدريب الأول تبادل السؤال والجواب مع زميلك كما في المثال أذن ear بما تشعر how are you feeling أشعر بألم شديد في أذني I am feeling severe pain in my ear. Who is next? Yasini, you are first. Sanchez, you are second. Read the example. بما نعم. تشعر. أشعر بألم شديد في النف أذني. أذني. في أذني. بما تشعر. تشعرين. Female. أشعر بألم شديد في النف. أنفي. أنفي. بما تشعر. تشعرين. بما تشعرين. أشعر بألم شديد في خنجرتي. بما تشعرين. أشعر بألم شديد في قلبي. بما تشعرين. أشعر ألم شديد في أسناني. بما تشعر. تشعرين. تشعرين. بما تشعرين. أشعر بألم شديد في صدري. صدري. Miss Sarah, you are first. Yasini, you are second. Yes, sir. التراكيب النحوية. التراكيب النحوية. No, sorry. I'm second, I am first. You are second. Okay. Okay, so can you repeat this one, sir?
التراكيب edit. النحوية. التراكيب النحوية. التدريب الأول. التدريب الأول. تبادل السؤال والجواب مع زميلك. تبادل سؤال وجواب بزميلك. مع زميلك. مع زميلك. كما في المثال. كما في المثال. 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 بما تشعر؟ بما تشعر؟ اوكي سوري. أشعر بألم شديد في أذني. أشعر بألمي في شديد من أذني. أشعر بألم شديد في أذني. شديد في أذن. بما التدريب. التدريب. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في أنفي. أشعر بألم شديد في أنفي. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في حنجرتي. أشعر بألم شديد في حنجرتي. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في قلبي. أشعر بألم شديد في قلبي. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في أسناني. أشعر بألم شديد في أسناني. بما تشعر؟ بما تشعر؟ أشعر بألم شديد في صدري. أشعر بألم شديد في صدري. Sanchez, you are first. Sarah, you are second. Mill, Okay, Sarah. sir. ماذا طلب منك الطبيب? What did the doctor demand from you? طلب مني ترك الملح. He asked me to leave the salt. Sanchez. ماذا طلب منك منك الطبيب؟ منك الطبيب. أوكي. طلب مني ترك الملح. ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك السكريات. ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك القهوة. ماذا طلب منك الطبيب؟ طلب الطبيب ترك الشاي. ماذا طلب؟ Sorry, sir. طلب مني ترك الشاي. Okay. طلب مني. Okay. طلب مني. Sanchez. ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك لحمي. ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك حليبي. Yassini, you are first. Sanchez, Yes. you are second. نعم. التدريب الثاني. التدريب الثاني. تبادل السؤال والجواب مع زميلك.
زميلك كما في المثال. تبادل السؤال والجواب مع زميلك كما في المثال. المثال: المثال: ماذا طلب منك الطبيب؟ ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك الملح. طلب مني ترك الملح. التدريب: التدريب: ماذا طلب منك الطبيب؟ ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك السكريات. طلب مني ترك من السكريات. ترك السكريات. ترك السكريات. ماذا طلب منك الطبيب؟ ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك القهوة. طلب مني ترك القهوة. ماذا طلب منك الطبيب؟ ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك الشاي. طلب مني ترك الشاي. ماذا طلب منك الطبيب؟ ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك اللحم. طلب مني ترك اللحم. ماذا طلب منك الطبيب؟ ماذا طلب منك الطبيب؟ طلب مني ترك الحليب. طلب مني ترك الحليب. Sarah, you are first. Yasini, you are second. Yes, sir. نعم. The hospital. طبيب الأسنان dentist. لماذا حضرت إلى المستشفى? Why did you come to the hospital? حضرت لمقابلة طبيب الأسنان. I came to meet the dentist. Sarah. Yes, sir. لماذا حضرت إلى المستشفى؟ حضرت لمقابلة طبيب الأسنان. لماذا حضرت إلى الجامعة؟ حضرت لمقابلة حضرت لمقابلة المدير. لماذا حضرت إلى الكلية؟ حضرت لمقابلة الأستاذ. لماذا حضرت إلى المستشفى؟ حضرت لمقابلة طبيب الأنف. طبيب الأنف. طبيب الأنف. لماذا حضرت إلى الكلية الصيدلية؟ صيدلة. حضرت sir. لمقابلة كلية الصيدلية. صيدلي. حضرت لمقابلة الصيدلي. لماذا حضرت إلى الشركة؟ شركة. شركة sorry. حضرت لمقابلة المهندسي. لماذا حضرت إلى المطار؟ حضرت لمقابلة
لمقابلة أخي. Sanchez, you are first. Sarah, you are second. Okay, sir. التدريب الثالث. التدريب الثالث. تبادل السؤال والجواب مع زميلك. تبادل سؤال وجواب مع زميلك. كما في المثال. كما في المثال. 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 لماذا حضرت إلى المستشفى؟ لماذا Sorry, it's your turn. لماذا حضرت إلى المستشفى؟ حضرت لمقابلة طبيب الأسنان. حضرت إلى المستشفى لمقابلة طبيب الأسنان. طبيب الأسنان. التدريب. التدريب. لماذا حضرت إلى الجامعة؟ لماذا حضرت إلى الجامعة؟ حضرت لمقابلة المدير. حضرت لمقابلة المدير. حضرت لمقابلة المدير. لماذا حضرت إلى الكلية؟ لماذا حضرت إلى الكلية؟ حضرت لمقابلة الأستاذ. حضرت لمقابلة الأستاذ. لماذا حضرت إلى المستشفى؟ لماذا حضرت إلى المستشفى؟ حضرت لمقابلة طبيب الأنف. حضرت لمقابلة طبيب الأسنان. أنف. طبيب الأنف. لماذا حضرت إلى كلية الصيدلة؟ لماذا حضرت إلى الكلية الصيدلية؟ حضرت لمقابلة الصيدلي. حضرت لمقابلة الصيدلي. لماذا حضرت إلى الشركة؟ لماذا حضرت إلى الشركة؟ حضرت لمقابلة المهندس. حضرت لمقابلة المهندس. لماذا حضرت إلى المطار؟ لماذا حضرت إلى المطار؟ حضرت لمقابلة أخي. حضرت لمقابلة أخي. مستر ياسيني. نعم. The eggs are red. البيضاء حمراء. You have a green book. لدي كتاب أخضر. لديك كتاب أخضر. لديك كتاب أخضر. البنت تجري. لديهما صحيفة. هي صفراء. هي صفراء. هي صفراء. هي صفراء. we are girls. نحن أبناء. نحن بنات. نحن بنات.
نحن نحن بنات. بنات. They are both cooking, they are not eating. هما تطبخان، هما لا تأكلان. The fish is big. السمك كبيرة. الولد يقرأ. البنت تأكل. هن يكتبن. هما يكتبن. هن هن يكتبن. يكتبن. هن يكتبن. الولد لا يقود. الولد لا يقود. لديه سيارة. هو يسبح. الرجل يأكل. لديه سيارة. لديه سيارة. لديه سيارة. نحن أولاد. نحن أولاد. Miss Sanchez. نعم. هي نائمة. نامي. هي نائمة. ما هذه؟ ما هذه؟ هذه صحيفة. هذه صحيفة. الكتاب كبيرة. الكتب. الكتب. الكتب كبيرة. البيت كبيرة. البيضة كبيرة. هل أنت طبيب؟ لديك كتاب أحمر. لديك كتاب أحمر. العشب أخضر. المرأة تقود. لدي كتاب أحمر. لدي كتاب أحمر. لدي كتاب أحمر. لدي كتاب أخضر. You have لديك كتاب أصفر. لديك كتاب أصفر. نعم أنا طبيب. لديها شتائر. لديها شطائر. شتائر. التفاح أخضر. Instead of swimming. هل الكلب يسبح؟ هل الكلب يسبح؟ Miss Sarah. Yes, sir. 6 بنات. 6 بنات. 5 كتب. 5 كتب. 6 بنات. 6 بنات. Third. 6 بنات. 5 no. 5 صف no. 5 كتب. 5 كتب. 5 صحف. 5 صحف. 6 بنات. 6 daughters. 6 بنات. 5 newspapers.
خمس صحف. 5 صحف. 6 تفاحات. 6 تفاحات. 5 صحف. 5 newspapers. 5 صحف. 6 تفاحات. 6 تفاحات. 6 تفاحات. 6 بنات. 6 6 girls. بنات. 6 daughters. 5 صحف. 5 newspapers. 5 صحف. 5 كتب. 5 books. 5 كتب. 1